أدركني في سبيل الله. يا كاشف الكرب عن وجه الحسين عليه الصلاة والسلام، اكشف كربي وكروب المؤمنين والمؤمنات بحق أخيك الحسين عليه الصلاة والسلام. يا علي يا عظيم، میرے مولا اس مجلس سے عذاب کو اپنی بارگاہ منظور تے مقبول فرما. بانیان مجلس میرے چھوٹے بھائی عرفان حیدر، جملہ ملک صاحبان دی سیو محنت خرچ خراجات لنگر نیاز اپنی بارگاہ قبول فرما. انہاں دے رزق مال توفیقات برکت عطا فرما. سادات مومنین و مومنات پاک ذکر واسطے ٹورایا، ساڈی نوکری عبادت شمار فرما. جتنا سادات مومنین مومنات بیمار ہیں شفاء کلی عاجل عطا فرما. میرے والد صاحب قبلہ کو مکمل صحت یاب فرما. سید منور بخاری کو شفاء کلی عاجل عطا فرما. شبیر سین کو مکمل صحت و سلامتی عطا فرما، اس تو زیادہ عزت و کامیابی عطا فرما. جتنا سادات مومنین زیارات واسطے تیاری کی تھی کھنے، مالک انہوں دا سفر با خیر ہوئے، نال خیر دے مولا دے حرم اچ پہنچن، انہوں نے زندگی اندر راز فرما. جڑے نہیں گئے مولا انہوں کو بھی گھن ونجے، اپنے اکھاں نال سارے منظر ونجے دیکھیں. جملہ سادات مومنین کو ایران عراق شام دی مکمل زواری نصیب فرما، حج و زیارات دی سعادت نصیب فرما، وارث زمان علیہ السلام دا جلد ظہور فرما. اپنی شان اپنی عظمت مطابق اساں حقیراں فقیراں کو خیرات عطا فرما. فاکفنا یا قاضی ال حاجات یا کافی المهمات، انکا علی کل شئین قدیر. اللہم صلی علی محمد و آل محمد. مل کے مواز بلند صلوات. اللہم صلی علی محمد و آل محمد. نعرہ تکبیر، اللہ اکبر. ماشاءاللہ کافی اجتماع ہو گئے، عبادت نیت ٹورائے ہو، عبادت سمجھ کے سارے حضرات مل کے خالق اکبر دا نام باواز بلند چاہو. نعرہ تکبیر. سارے معزز مہمان، ملک دی نام مر ہستی سید مرتضی عاشق موجود ہیں ممبر تے، انہوں دی مجبوری ہے، انہوں بڑا سفر کرنے، 11 بجے انہوں دا ٹائم ہے. شبیر سین بھی بانی ہیں، عزیز الیاس رضا بھی بانی ہیں، جی میں شیڈول بانی نے بنا کے دیتے بھائی عرفان حیدر نے، اس ترتیب نال سارے ڈیوٹیاں پیش کرے سن انشاءاللہ. ہے اجازت میں اپنے ٹائم دے اندر نوکری پیش کراں. بسم اللہ صلوات اسی پڑھو جی میں گھر آنا لائق صلوات. اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرجہم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات پڑھو سیدان دی ذات کھلے دل نال. اللہم صلی علی محمد و آل محمد عجل فرجہم. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین. پڑھو صلوات سائیں دی ذات بلند آواز نال. اللہم صلی علی محمد و آل محمد. السلام و سلام علی اشرف الانبیاء والمرسلین. الصلاة والسلام على حسنين المعصومين
ਅੱਖਾਂ ਬੰਦ ਕਰਕੇ ਸੈਣ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੇ ਸਲਾਵਾਤ ਪੜ੍ਹੋ। ਅੱਲਾਹੁਮ ਸੱਲ ਅਲਾ ਮੁਹੰਮਦ। ਵਾਲੋ ਹੁਸੈਨ, ਸ਼ਹੀਦ ਮੈਂ ਸਦਕਾ ਥੀ ਵੰਜਾ, ਬੇ ਅਰਜ਼ ਕਰਬਲਾ ਦੁਖੀਆਂ ਤੇ ਲੁੱਟੀਆਂ ਬਹਿਣੀ ਦਾ ਇੱਕ ਭੀਰ ਮੇਰਾ ਕਰਬਲਾ ਦਾ ਗਰੀਬ ਮਾਲਾ ਤੇ ਕੋ ਕਹੀਂ ਤਾਂ ਵਸਦਾ ਡਿੱਠਾ ਹੋਸੀਆਂ ਯਾ ਸੁਲਤਾਨ ਸਾਬਰੀਨ ਮੈਂ ਸਦਕਾ ਥੀ। ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ ਅਜਰਾ ਕਮਾਲ ਅੱਲਾ ਮੈਂ ਹਜ਼ਾਰ ਦਫਾ ਦੁਖੀਆਂ ਤੇ ਲੁੱਟੀਆਂ ਬਹਿਣੀ ਦਾ ਇੱਕ ਭੀਰ ਮੇਰਾ ਕਰਬਲਾ ਦਾ ਮਜ਼ਲਮ ਮਾਲਾ ਤੇ ਕੋ ਕਹੀਂ ਤਾਂ ਵਸਦਾ ਡਿੱਠਾ ਹੋਸੀਆਂ ਯਾ ਸੁਲਤਾਨ ਸਾਬਰੀਨ ਅਜਰਾ ਕਮਾਲ ਅੱਲਾ ਅਜਰਾ ਕਮਾਲ ਅੱਲਾ ਸੈਣ ਤੁਹਾਡੀ ਹਾਏ ਕਬੂਲ ਫਰਮਾ। ਬਿਸਮਿਲਲਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਜ਼ਹਿਨ ਕਰਬਲਾ ਹੈ ਨੀਤੀ ਬੈਠੋ ਨਮਾਜ਼ ਅੱਲਾ ਜ਼ੀ ਕਾਲਾ ਫੀ ਵਕਤ ਵਿਦਾ ਇਹੀ ਮਿਨਲ ਖਿਆਮ ਫਰਮੈਂਦੇ ਨਹੀਂ ਆ ਜ਼ੈਨਬ ਸਦਕੇ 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 ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ ਅੱਲਾ ਜ਼ੀ ਕਾਲਾ ਫੀ ਵਕਤ ਵਿਦਾ ਇਹੀ ਮਿਨਲ ਖਿਆਮ ਫਰਮੈਂਦੇ ਨਹੀਂ ਆ ਜ਼ੈਨਬ ਯਾ ਉਮਾ ਕੁਲਸੁਮ ਯਾ ਰਬਾਬ ਯਾ ਸਕੀਨਤ ਅਲੈਕੁਨਾ ਮਿਨ ਸਲਾਮ ਸੈਯਦਾ ਦੇ ਮੈਂ ਤੁਰਿਆ ਵੈਨ ਅੱਲਾਹ ਦੇ ਹਵਾਲੇ ਵਾ ਮੈਂ ਗਰੀਬ ਦਾ ਅਖੀਰੀ ਸਲਾਮ ਮੈਂ ਜਿੰਦਾ ਵਾਪਸ ਕੋਈ ਨਹੀਂ ਨੌਕਰਾਂ ਬਿਸਮਿਲਲਾ ਬਿਸਮਿਲਲਾ ਤੁਹਾਡੇ ਬਚੜੇ ਜੀਵਨ ਤੁਹਾਡੇ ਪਰਦੇ ਸਲਾਮਤ ਹੋਵਨ ਸੈਣ ਤੁਹਾਡਾ ਪੁਰਸਾ ਕਬੂਲ ਫਰਮਾ ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ ਸੋਹਣੇ ਇਸਤਕਬਾਲ ਕੀਤੇ ਹੋਏ ਮਸਾਹਿਬ ਦਾ ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਕੁਰੇਹਦੀਓ ਹੈ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਹੋ ਕਦੀਮੀਆਂ ਜ਼ਦਾਰ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ ਤੁਹਾਡੇ ਹਰ ਵੇਲੇ ਦੇ ਨੌਕਰ ਹੈ ਸ਼ਬੀਰ ਸਾਈਂ ਇੱਕੋ ਜੁਮਲਾ ਭੈਣ ਭਰਾ ਦੇ ਆਖਰੀ ਹਾਏ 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 ਬਿਸਮਿਲਲਾ ਮੌਲਾ ਦਾ ਜ਼ਵਾਰ ਏ ਬਈ ਮੁਖਤਾਰ ਹੁਸੈਨ ਮੌਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇਸ ਹੁਣੀ ਜ਼ਵਾਰੀ ਤੇ ਵੇਂਦਾ ਪਏ ਅੱਧ ਪਿੰਨਾ ਦਰਬਾਸ ਅੱਧ ਦੀ ਭਈਵਾਲ ਭੈਣ ਨੇ ਜਵਾਬ ਦਿੱਤੇ ਯਾ ਕੋਈ ਨਾ ਸ਼ਬੀਰ ਸਿੰਘ ਜਿਤਨਾ ਸਾਦਾ ਤੁਜ਼ਾਮ ਬੈਠੇ ਉਮਰ ਤੁਜ਼ਾ ਸਹੀ ਉਮਤੀਆਂ ਤੁਹਾਡੀ ਬਾਣੀ ਦਾ ਬਾਲ ਆ ਚੰਦ ਮਿੰਟ ਸਾਦਾ ਤੋਂ ਮੋਮਨੀਨ ਕੋ ਪੁਰਸੇ ਦੀ ਦਾਵਤ ਪਿਆ ਦੇਣਾ ਇਮਾਮ ਦਾ ਆਖਰੀ ਸਲਾਮ ਤੇ ਵਤ ਬਹਿਣ ਦਾ ਜਵਾਬ ਸੁਣਵੇ ਨਾ
ڈاہمی دادی ڈلے بہن دے بخت ڈال گئے صدقے قدردان بیٹھے ہو قدردان بیٹھے ہو میرے امام دی فوج مک گئی ہے کمر ترٹ گئی ہے زخمی بدنے پیشانی چ تیر لگا ہویا ہے پردے داراں دا مخاطب کہ سید نے دکھا وین کیتے رو رو کیا دیکھنے نہ میں کرن سلام اخیر دایا میرے حرم تے بھینی دھیاں سیدہ دے تو ہاکوں ڈسان آیا وہ میں وال نہیں ولنا کیوں جو موت دویں دا میرا جی علی دی دھی جان دیے بسم اللہ یہ دیر لگ دیے جوانیاں سلامت ہوں سائن تو پرسا قبول فرماوے نوکر دی دعا ہی وے بسم اللہ سیدادہ میں ہزار دفعہ کھاں میرا مولا رو رو کیا دیکھنے میں کرن سلام اخیر دایا میرے حرم تے بھینی اندھیاں سیدہ دے تو ہاکنڈ سن آیا میں وال نہیں ولنا کیوں جو موت دویں دا آپیاں زوار سا میرے امام نے مجبوری ڈسی ہے جو دیر کیوں تھی گئی ہے جوان پتران دے پیو بیٹھے ہو اس تو زیادہ مصائب نہیں ہوں دے رو رو کیا دیکھنے نہ اگیا نمہی سگیا وہ کیوں جو پتران دیا میں لاشاں چیندا صدقے صدقے جی سیدادہ میری ہزار مجال اگیا نمہی سگیا کیوں جو پتران دیا میں لاشاں چیندا آ رہی ہاں سیدادہ مہنڈے کھگینو اللہ راسی دا ہن امت دیا نیتا اجر اکرم اللہ بڑی قبول مجلس سونے مکان ہو گئی ہے آغاز مجلس سارا دن تساں سائن کو پرسا دیونے تے زندگی دا پتہ نہیں اللہ جانے واتے ذکر نصیب تھی وے یا نا ہر مجلس کو زندگی دی آخری مجلس سمجھ کے سنیا کر جیڑا بندہ ہن تک سائن کو مکان نہیں دے سکا ہمیریاں پردے دار ماما بہنی ان تاڑے حصے دا وین پیا پڑھنا زوار سے بیکے نادر عباس بہن دا جواب سنا امال مسائب سائن آد دی بھائیوال بہن ایمی آئی جی میں جھیک دو پانی آن دے ہاں آخری خیمان دی اندر آکے زخمی بھیرا دو مخاطب ہو کے حوصلے بھی نہیں دی کھڑیے رو رو کیا دی کھڑیے وہ میڈا لازدہ مہمان بھیرا خیمے لنگ آویر شبیر بی بی حدیے جیڑا تیر لگئی وہ پیشانی ویچو بند خون کری یہ مشیر بی بی آدھیے جیڑے نازک بدانے چھتروٹ گینی وہ کڑھوا گھن بھین توں تیرے بھیراد رے کیا دی گھڑیے میں کنتا تو لہنک والا ون دے کل ہو سیا بھین وسدے رہو سائن تارے وین قبول کرے سائن تارے پرسا قبول کرے بسم اللہ بس آخری وین ایو کو جہدہ جیرویلے میرا امام خیمند اندر آئین
سیدزادہ غلام شبیر شاہ صاحب شمسی فرمند بن نادر عباس عزاداراں کو ڈسا آدھی او کھڑی ہے جیندے ساہ کو پردا تے آدھی او کو کھڑی ہے جڑا مہر نبوت دا سوار بی بی آدھی حسین ویر اندر لنگا میں تے کو گل لاواں تیکو اکبر واسطے پرچاواں تیڈائی قطر کزیا ہویا ہے تیکو پرچایا کہیں نہیں وسدار ہیں بسم اللہ سیادہ دے بھین اندر لگا وہاں میریاں مجبوریاں ہیں کیڑا مضمون ہے جڑا تساں نہیں سنیا ہویا واقعات رہے بچہ کو یاد ہیں بس زیادہ نہیں آخری جملہ میرے حصے دی خیرات مل گئی ہے میں کو یقین ہے سین دے دربار چ جتنا آسو خلوص دے آگن میرے واسطے ذریعہ نجات تہاڈے واسطے ذریعہ نجات بیریا عبادت آئی غریب دے غم چ رون میرا امام اندر آئین سارے جملے چھوڑ دیتے سارے کمبے کو نال لا کے اون خیمہ دے در تے آکھڑن جت 23 سال دا جوان پتر مٹی تے ستا ہویا کیا بات ہے تہاڈی معرفت دی سیدہ کلماری فاطمہ بچنا میرے سجاد کو جگہ میں آ سینا دیے بابا تہاڈے حکم تے انکار کوئی نہیں لیکن ذرا اپنی حالت ہی دیکھ اون دی غیرت کوئی جاندا ہے میں جگہ واں میرے تے ناراض ہو سی آکسیوں لے کیوں نہ جگایا ہاوی جڑے لے میرے مظلوم بابے کو تیر پہ مریں دے ہن وسدے رہو وسدے رہو ہو سکدا ہی تاب جگا میرے بزرگا ہن تہاڈے حصے دا مسائے پیا پڑھدا 57 یا 58 سال دا میرا بڈھڑا امام جوان پتر دے سراں دعا بیٹھا ایویں مونڈا نپ کے اٹھیندا اے سجاد دی کنڈ اپنے زخمی سینے نال لائی اس سیادہ دے سجاد اکھیں کھول بابا ٹریا وینے صدقے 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 وین کر کے رون والے او میرا بچڑا بابا لحظے دا مہمان ای اکھاں کھول سید ساجدین نے کیا ڈٹھا ہے بابے دی ڈاڑی خون نار رنگین بدن تے کوئی جہا نہیں جت زخم نہ ہوئے بابے تو اکھ پھیریس گھر علی دو مخاطب ہو کے حکل مار کے فرمینے نبا کر دی ماں بی بی آدھیے جی سردار سیادہ دے کھڑی کیوں ہیں بی بی آدھیے کیا کراں سیادہ دے بھاج پو میرے چاچے غازی کو سادا وہ میرا اکبر بھیرا کن گیا ہے وہ میرا بابا خون کیا وسدے رہو بسم اللہ میں جو نوکر بسم اللہ میری ہزار مجال سیادہ دے بھاج پو میرے چاچے غازی کو صدا میرا اکبر بھیرا کن گیا ہے میرا بابا خون کیاں لائی ودے سیادہ دے سجاد میرا بچڑا کہیں کو نہ ساڈ کوئی نیوی رہ گیا میرا بچڑا کوئی نہیں بھی رہ گیا ایک مظلوم بابا بچ گیا سیدہ دے بابا فوج کن گئی فرمین دنو میرا سونا بچڑا میں اپنی فوج دا سارے تو چھوٹا سپاہی اپنے ہتھا نال دفن کر کے پیان تیرے 6 مہینے دا بھیرا علی اصغر
ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਦਫਨਾ ਕੇ ਪਿਆਂ ਨਾ। ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਬਾਬਾ ਤੂੰ ਇਮਾਮ ਜੋ ਹੋਇਓ, ਤੇਰੀਆਂ ਆਪਣੀਆਂ ਮਰਜ਼ੀਆਂ, ਬਾਲ ਵਧਾ ਮਰਵੇਂ ਦੇ, ਮੈਂ ਤੇਰਾ ਜਵਾਨ ਪੁੱਤਰ, ਮੈਂ ਕੋਈ ਇਜਾਜ਼ਤ ਕਿਉਂ ਨਹੀਂ ਵੀ ਦੇਂਦਾ, ਸਯਾਦਾ ਦੇ ਸਜਾਦ ਤੇ ਕੁਲਣਾ ਵਾ, ਮੇਰੀਆਂ ਬੇਣੀ ਨਾਲ ਸ਼ਾਮ ਵਸਦਾ ਰਹੇ, ਵਸਦਾ ਰਹੇ, ਸ਼ਾਮ ਕੌਣ ਵੇਸੀ। ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ, ਬਾਬਾ ਅਗਰ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਦੇਵਣੀ ਇਸ ਹਾਲਤ ਨਾਲ, ਮੈਂ ਕੁੰਨ ਜਗਾਵੇਂ ਬਾਬਾ। ਅੱਲਾਹ ਦੀ ਕਾਇਨਾਤ ਚ ਕੋਈ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਡਿੱਠਾ ਈ ਜਿਹੜਾ ਜ਼ਈਫ ਪਿਓ ਦੇ ਇਤਨੇ ਜ਼ਖਮ ਦੇ ਕੇ ਸਹਿ ਵਣੇ, ਸਯਾਦਾ ਦਾ ਮੇਰਾ ਬਚੜਾ ਤੇ ਕੁੰਨਾ ਜਗਾਵਾਂ, ਮਗਰ ਤੇਰੇ ਨਾਲ ਇੱਕ ਜ਼ਰੂਰੀ ਕੰਮ ਆ। ਦਸਤਾਰ ਇਮਾਮਤ ਲਹਾਈ ਇਸ ਬੇਣੀ ਕੋ ਆਦੇ ਦਰੂਦ ਪੜ੍ਹੋ ਤੇ ਗਵਾਹ ਬਣ ਵਣਾ, ਮੈਂ ਆਪਣੇ ਜੀਂਦੇ ਪਿਆ ਬਧੇ ਨਾ। ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਸੈਣ ਕੋ ਪੁਰਸਨ ਦੇ ਸੀ, ਪੁੱਤਰ ਕੋ ਪੱਗ ਬਧਾ ਕੇ ਰੋ ਰੋ ਕਿਆ ਦੇ ਬੈਠੇ ਨੂੰ ਬੁਣੀ ਯਾਦ ਮੜੀ ਜ਼ਿੰਦਗਾਨੀ ਦੀ ਤਸਕੀਨ ਹੁਸੈਨ ਦੇ ਹਾਂ ਦੀ ਸਯਾਦਾ ਦੇ ਤੇ ਕੂੰ ਵੱਲ ਵੱਲ ਪਾਰਤਾ ਓ ਦਿੰਦਾ ਹਾਂ ਇੰਨਾ ਉਜੜ ਗਈਆਂ ਫੁੱਫੀਆਂ ਦੀ ਲਾਹੌਰ ਦੀ ਮਲਕਾ ਦੋ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਫਰਮੈਂਦੇ ਬੈਠੇ ਨੇ ਰੱਖੇ ਖਾਸ ਖਿਆਲ ਓ ਰੁਕਈਆ ਦਾ ਇੱਕੋ ਖਾ ਗਈਏ ਮੌਤ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਓ ਮੈਂ ਕੋ ਜ਼ੈਨਬ ਭੇਣ ਨੇ